الزين ما كيلا في ذلك قارن باللي حقاها عرب ça existe وين هاد les Phéniciens هي نسل سرينا نغد نشني تسمى la langue punique يا مكيتني البونيقيه quelque chose comme ça. يبدا انايا تزال خصن يتسمى تفلتن باللي ها عرب ça existe avant l'arrivée الفاتحين يقارن يتسمى ذا مورثنا. C'est pour cela شنو تسمى عرب تنسني تقبل باش غلط تلصق مشى قال هي رانا دخول العرب لا لشمال افريقيا. بصح خص غير فهمها اسكاد دو سين les Phéniciens دايما تغنو فين شين توثلا عرب ثايا est-ce qu'elle existe ديال الوقت نسني هني ني غاليق وين هدايا نسن يكرن رفدي تلسيني صغر سن لا والو وفهم ما نسيهدن بي مردين حقا ياك قارن هلا مورث اللي شاهت لاش سي زيك ما فداد خصنا تستركب القارن زيك يا اغرزولي تقضى وصلاش وين خلقيت ربي ما وين. طيب بالتايشني هما حفا عبد الحفيظ زوج بالتايشني اولا نجحنا وباش نورزي في زورانا خص رزيضه وقرمت تشديني اي زدر غينيرا عمرني عن زدر السيج وان سكريتي نورزي وناف ونعاود نريد نستري قلاني فرغ باش ما قلاني فرغ ويرا نمشي نشدو بالكاقيت سي قباضين زيك الخليع خديدين اللي ما كيخسر قلنا الفرد زيك فرد الجرد نجبديه لما يسعد صاحبي عندي اشنا مكسوم ما تجبديش اطول سقيت نعطني اما السالي قرش ديال العيش تبلمت انك نيا ليس ربما يحفظ العيالني الملاوي نيني ميرا مامشي هاد جبل قدس خديدين دي 700 قبل الميلاد محسوبة كيني غلاش ما عربتو لأن أعرابا في حدود القرن التاسع قبل الميلاد أي بدو تكوان ونسينش وعربنا يقضى عليهم الله تعالى بنص القرآن إني عوزيك خرس العاد وثمود وتصيم والأيكة والمؤتفكة خمسة يكفيهم ربي سيدوني تخاطر فسدن ضد ربي سبام تصفية نهائية اكسترميني بار نص القرآن والنجم إذا هوى نضل صاحبكم وما غوى الذي الفيديو نعود يروح نزورا وسيد عرب ويسن قرنس العرب العاربة اسمها يرفدنا قلنا غريب زورا ولا نمشي عرب شغل شكون قادر ترضى الشبيب شكون زيد تيماريكو تيتساوي الشبيب نغس على وتكريي تشخصوا لغة ثقافة وصلاة عادة التقاليد فيما هو عربي نتيجة التواء واحتواء ونتيجة تقابل تجاري كان بين اليمن وبين بغداد تثبته الأركيولوجيا والتاريخ البابلي. التاريخ البابلي الثانية إلا بابل مزوارو إلا السومري إلا البابلي الأول إلا الأشوري البابلي الثاني. البابلي الثاني الأشوري البابلي أي أدادنا باللي لان قبائل مع عرب الكرفان qui venaient par l'ouest, le sud-ouest de l'Irak وهذا ثم الصحراء وهذا ثم غرب بابيلا وهذا ثم غرب بابل. تسمى ناس ندير البابلية أوربي URBI. أغرب الغرايب عند جهيا مايني راه ودروا لها الأوربيات. أغرب الغرايب ورنا مؤرخ قرنس ولد داود دار دي توارك كتبه مازال ما طبعتش مازالت مؤلفات وخطوطات في كاو وفي كذا في مالي. نوفاد المخطوطات وفيهن يتقال ناس بوبوهاما نيجيري كان عضو في اليونسكو في سنة 66 ديال البحوث الناس يوفا نقل منه كتاب قرا recherches sur l'histoire des Touaregs soudanais sahariens 1966 éditions Orient Paris. يقارب اللي ديال المخطوط الناس هلا تقول تقرا لي راه كتاب لا غري وتقرير ديس تقرير باللي أوربي قبيلة مسكلاته قبيلة زناتيه مخلطه مع الصنهاجيه دي بلاد توارق إقلام هرول دهيران تصيلي جزء من تصيلي هرول تصيلي هي القبيلة الكبرى التصيلي الشاويت ستاركيت معناها تسلية شي زيك تسلية زيك ما فيهمش تصيلي يعني راه فهمت باللي داغلان ترقاد يعطيني الكسلي قالش تسلية يعني عطاني جاب سعدين انا كي غلطت توارق كيف نفس الكلمة باش ما يغلطك حتى واحد تصيلي اسم تسلية كقبيلة هرول الشمال ليبيا هرول النيل الأزرق العمودي. يدي تاسن بلاد الحبشة السودان وينكب ميرا في الدلتا خاطر كاين زوج نيلات ويني بيسن يقلاني ميرا النيلة مزوارو الا يجي افقي يتسي هرب سيدين كاليمانجارو وديال روسيا في السودان ديال الخرطوم يتز افقي وديال في جنوب الصحراء في تشاد وديال في جنوب ليبيا نحسب جنوب ليبيا ودي دار جنوب الجزائر ودير الجهة ما غادير لمروك قبل غادير الصحراء الغربية. Comme les Américains avaient pensé de créer un grand canal qui divise l'Afrique centrale à l'Afrique du Nord dans le temps 1800 et quelques, mais il n'a jamais été réalisé. C'est un projet super théorique, utopique. يميرا باش يتصل جرس النيل ذا يروح هي قبيلة أوربي قال يخلط مصر سي مصر ودفن فلسطين ودفن العربية السعودية la péninsule arabe. Est-ce que عرب من اللي جازوا من الأمازيغ الأولين؟ حسب المؤرخ يا فهمتي قهر إني لا قراك أوربي غير البابيلون في نفس الزمنية قال أوربي قبيلة تاع ناس روح اللي جونا من الغرب غرب العراق قرس غرب قرس أوربي عطات غربي بيوربي يوربي العبرية هو عبارة يعني ولكن الغريب أن عبارة وعربة في العربية للعبرية في تاريخ اللغات السامية تاع الدكتور أوليفنسون أبو ذؤيب يقارب لنفس الكلمة كما أخذ وأخذ بالعبرية أخذ بالعربية كما يئست في العربية وأيست الهمزة تقدر تسبق يعني الحرف يقدر يولي وسطي يقدر يكون أولي عربة يقدر يولي عبارة عبارة بعربة اليج. وما معنى عربة في اللغة العربية؟ معنى انتقل في الصحراء. وما معنى عبارة؟ معناها انتقل في الصحراء. إذن كليهما كلمة واحدة أصل واحد. اليوم جات رديان ثبتتها باللي إسرائيل تحتوي أكثر من 94% 98% من إسرائيل الإسرائيليين عرب كجنس في l'ADN، وتحتوي الكويت 94% عرب، فيها 4% أمازيغ في الكويت. تحتوي لبنان 11% بربر و17% إسرائيل بنو إسرائيل. شنو قال بنو إسرائيل وعرب اليد. إذن l'ADN arabe في إسرائيل واحدة. اللي جا ابن عمي كيما يكذبوا علينا إسماعيل وإسحاق. لكن يجي ابن حيدر يجي إسماعيل يجي إسحاق. باباهم إبراهيم، إبراهيم بن أزر، أزر بن طارح بن شارح بن عادر بن أرفكشاد بن سام بن نوح. إذن ينتهي إلى عابر إلى عادر. عادر يقال أنه عبارة فسمي عادر. يبقاو إذن هذا هو الأصل. إذن العرب وبني إسرائيل واحد. متى ظهر العرب كوجود قبائل؟ ظهروا إذن في العهد البابلي في حدود القرن، بداية القرن التاسع، قول الثامن، قول 800 قبل الميلاد. حتى في عهد سيدنا سليمان لم يثبت وجود العرب. كاين الحبشة موجودين في اليمن، لأنهم استعمروا اليمن وكونوا حضارة اسمها الحضارة الجرزية. آنذاك كانت موجودة الملكة المعروفة بلقيس، مقارن بلقيس، ولكن في الحضارة الحبشية انتقلت مع الجن من الحبشة من أريتريا إلى فلسطين، ولم تنتقل من اليمن كما ادعوا العرب علينا عبر قرون الكذب، الكذب الفارغ. انتقلت من أريتريا من الحبشة إلى فلسطين. ونولى ميرالي ولا في ميرا أبيسيني اللي هي الحبشة في القديم اللي سهلة زيد القهوة، القهوة راهي حبشية. ولا الموضوع يتش معليش باش نسن باللي علاش القهوة من شرق المغارب قهوة شجعوها الاتراك اصبحت قوة تسمى قهوة مكواس. Mais n'y a pas de café arabe، café اللي l'Abyssinie. فالاصل الاصلي هو من الحبشة، انتقل درك في الدول موجودة خير من الحبشة. الحبشة جاب صابها الفساد والجفاف وطاحت والملوحه تاع التربة ضاع من هذا القهوة. هاد ولا ميرا الحبشة. اذا دايرين القرن الحبشة استعمرت اليمن، دايرين القبائل العربية في حدود القرن الثامن قبل الميلاد. يقال كرفان غادي ميرا باللي انتهوا، يعاودوا يخلقوا العرب الثانيين اللي ربما هما العرب العاربه اللي هما الدقله والزاد وحضرموت وعدن بما في جنة عدن. حتى بهذم قضي عليهم، زعما هذم اصلا عبرانيين، وزال ودقله وعدن وحضرموت اصلا عبرانيين، ماهمش عرب، عبرانيين مباشرة. وقت يبداو العرب تبدا كلغة في حدود القرن الثالث بعد الميلاد. هذه اللغة العربية كشتات لهجات، من لغة شتات لهجات. ديدوسا 470 ميلادي في عهد ويقلان رسان الشاب يقارن يتشاتسون الشاب يزرين دي التلفزيون شنفرة دينا داروا العروبة بدو دير الشعب الأول شنفرة في 470 يعني 100 سنة قبل محمد صلى الله عليه وسلم. زيك لاش مع ربطو سيبدو تشكل بها سوق عكا اللي يتناولوا فيه الشعر ويتوي دوال سي الاندلس ويتوي دوال سي الشمال الافريقي ويسي مصر ويسي ايران الفرس. تكونت لغة من لغات قرطوشي بارونو بيجو، تكونت لغة خليط من اللغات في سوق عكا، منها تكونت نجمه بالعربية اليوم عبارة عن خليط 16 لغة. فجاء القران ب 16 لغة مدمجه باسم اللسان العربي، يقال اللسان يعني ما تلفظ به الانسان لا اكثر. اللغة هو لا تسمع فيها لغو في الاخرة. الله تعالى حذرنا من استعمال كلمة لغة بمفهوم هكذا، لان اللغة تصيب وتخطئ، اما اللسان فهو ما تتلفظ به اراديا. هو الفرق بين اللغة، لهذا يقول لك تلغي عليا يعني تقول ما لا تدرك ولا تغلط ولا. لهذا يقول نزلنا بلسان عربي، ما يقولش بلغة عربية، وهذا مقصود قرآني. وفي آية في فصلت يقول له أنزلناه قرآن أعجمي لقالوا إن العربي من الأعجمي. الله تعالى باغي يقول يا جماعة لو كان ماهوش إرادتي باش تدخلوا، خاطر كنتم مع اللات والعزى ومنات وعمركم ما عرفتوا ربي، ما عرفتوا المسيحية، ما عرفتوا الأحادية تاع ربي، ما عرفتوا الألوهية، ما عرفتوا اليهودية، وبقيتوا في الوثنية. شفيتوني يا عباد بالشرك نتاع، شفيتوني بالشرك نتاعكم، لهذا نبعث لكم أنا نبي منكم بلسانكم علكم ترقاو الى مفهوم الاعتراف بالقوى الالهية الخالقه. هذا هو سبب في القران بالعربية وبلسان عربي وبمحمد صلى الله عليه وسلم. اما ان ينظر بلسان عربي، والعربي لا يقصد به اللغة ولا الاصالة، العربي يقصد به الفصاحة والبينه والثبات. كي يقول كعرب الجملة يعني اثبت محتواها. كي يقول لك مثلا انتقد الثوب والمسمار، أعرب الجملة تقول لي لا يصح إعرابها لأن الثوب لا يدخل بالمسمار، جملة غلطة، بالتالي ما يصلحش إعرابها. إذن الإعراب هو الإفصاح على المعنى تاع الجملة وواضح، ولا يعني الأصالة كمفهوم جنس ولا كمفهوم لغة. هذه اللي غلطوا فيها وأرادوها عن قصد سياسي منذ بداية الإسلام. استعملوها عبارة عن سفينة، عبارة عن موجة ركبوها، عبارة عن غيمة في السماء وراحت تطلق في قطرات الندى تاعها، وهو وسخ ونوتو باسم العروبة باسم الاسلام على كامل القارات اللي عبت عليها الموجه هذه. فاصبح الاسلام بدل ما يكون نعمه اصبح نقمه، لان العرب بلا حمار فسد بلا حميره. هذا هو السبب اللي طيح المجد هذا وطيح العرب وطيح الغير وطيح الحضارات والثقافات، وكذلك اصاب ذعرا وخوفا وقتلا وفسادا ونقمة بدل النعمة في كل ما هو النص. لدرجة اليوم بدات الشكوك في النصوص الأصلية، سببها هو هاد التفاهة نتاع الجنس اللي هز الدين وما كانش في مستواه. ولهذا أنا في 71 كدت ندخل الإلحاد، لأنني نقول كدت قرب غادا ندخل الإلحاد، قرر ربي حنيني يمكن دير الرسالة نتاعي تنقلت ولا شتي اليابان ولا شتي أوروبيين وشتي يوزان هذه قوة شي قوة شكون شتي يوزان ولا شكون منش شكا غيول وترفد السبار اللي سميتيني قنطار الترفد وغيول يا قنطار وهي شوخني شكا هذا 60 قنطار اي 60 قنطار 60 طن طيشت على قطة واش نهزيها يا قطة نهزيها يا حمار هذا خطأ. ولكن هو ربي ما نقولولوش خطأ، لأن ربي أراد إنقاذهم مما كانوا عليه من فساد ومن ضعف، قتل الأنثى، اختراق الإنسان، الضعف، الوباء، الولاء، المضادة، العرشية، دحسوا الغبرة تعرفوها، حرب 90 سنة، الخيط اللي علقوه في الشجرة ويقتلوا بناتهم ونساهم، الفقر، الميزيرية، عنتر ما يعترفوش به الا حتى يجيبوا المعركة ويولي عنتر مقبول ويعطوا له عبله، يعني كي يجيب المعركة زيكو قبيل باش يدوي المعركة وينجحهم وينقذهم يولوا يعطوا له عبله ويعطوا له اكثر من عبله. اذا يستاذ خلدون كيقول العرب لا يخضعون الا للقوة او النبوة، وثبت قديما لليوم يخضعون للقوة او النبوة، ما يخضعوش للديمقراطية والفكر والاخاء والانسانية. هذا هو السبب. اذا هنا نرجعوا درك للسؤال تاعك في عمقه، جبت لك التاريخية نتاعو باش توصل وين؟ 3 شواطر. قالوا الفينيقيه لغة عربية، والحقيقة الفينيقية ليست عربية لأن الفينيقيين والأمازيغ والفراعنة شو ثلاث تشاويت كملت تشاويت. الفينيقيين مقارن الفينيقيين لبنان يدوسن يعني ديدون ذي إليزا ومن كان بجانبها من حراس زوج ولا ثلاثة حراس، هذا ما كان الدوسين الفينيقيين رجال تعلم من في التجارة أو تسمى كيسقاري قرنس أقشبي، هيا كتبت أقشبي، هيا تسمى كيسقاري قرنس أزرو، وهذيك بازرو ادى إلى نتيجة مفهوم تجاري ولا نشاويين تثلاين فينيقي تعلمنا اولا سي الفينيقيين قدش هي نولي نسنج تو يبرانيين الفينيقيين باش تفونديسن شنو ما الا حنا نولاو النفط اتسعت قلوبنا لغيرنا فكنا سببا في اننا نقرب الاغرب ونغرب الاقرب عبر القرون. سخاء قلوبنا وطيبتنا هي سبب استعمارنا وولائنا للغير وسقوطنا وراء التبعية للاجنبي. وين المشكل كيف كيف وين المشكل لم يصيبوا نتلاحق براني الدين ولا اللي براني اللي مورثنا. وصدق من قال غريب ذا براني تدري جا براني ميسير قوتي ويدا براني على حساب داك لا براني. وين الموضوع الفينيقيين يا سيد وشافينيقي يريدون بينما مثلا الفينيقيين نروح نخدو نروح المؤرخين اليهود مؤرخين القدماء قلت كذا قرم زيج سلينا صدق الله قرم زيج درجيس مفاخر البربر باب نسيت بنو سي جنرال تيموك ديال الاندلس دار 1300 1400 حسب القرن ديال العهد المرينيين الدولة المرينيه ما مرينيه ولكن قارن ديال الشباب ولا ديسبلين كتحلا قارن دوريج لا مغربي اون سي با دي ماروك الجيري المهم مغاربي مغربا كواكو هما يقدموا بوكو بلوس ماروكا قارن يروح الى دير السلطان بارد المامون مالا دولتو زعيم الناس ويي تجمد سطاف الناس يعني مقران الناس السوكار نتاعو الناس ما طوني كاع من كذا يوثايد سي يصرغين يعني سكو عرب زيك خاطر يشوي زيك قرني وعرب يصرغين اصرغين ذا عرب يصرغين ذا عرب بلوريال هي تصرغين دين وزاي الناس سيدي حنيني السلطان اكيني الحاج شنو لا لو موندايا الامويين شنو دي مورفين كامل في المغارب المشارقه كاين افروق افروق يا اثرنس اني جي العراق اثرن داد اليمن ذات النس الفريس النس افروقيا للحجاز عايشه في النس بلاد المغرب الكبيرة يقول لا بربري تمزرع عبد القرشني دعشاف مفروخايا زيغي لا يد سيك مقران السلطان لا سون زدا مروكين مغربا الناس اللي السلطانه ولا نسحق قوي والله الا بصح بصح فروخايا سلمتي لا حبسنا عينا ثمتي ناس فروخايا قارناس فرخ الطاوس ذي فرخ الطاوس زي ما كان الكحلان عندك كل شيء يعرفوا شوي ما كنلقيتش المغرب قلنا بلاصة ما نخرجنا تمثلوا الكل يساريدا شغايله بفروخ الهول يموت يدر دي ساريدا لا هيش هرنيت هيشت لا هيش قرا ما يجي خدا فاهم ماشي الناس ما فهمش قضية الدور تاعي الناس يا بابا ما تفهمتنيش الناس حدوش ربي حدوش وشيش حدوش سقو حدوش سقيت هاي الناس بابا هاي الناس اخي شكسر ديما نتعاود داكشي اللي بغا مزيان نقرا خويا وفهم لا تو يسميت ويقصريت ويكشيت وين ما نقلع الحقيقة ما دامش فينا شكلي الناس وديوخش الناس الجزائريين فهموا فيها كل 100% 20% سيس محظوظين 20% من حوشين من حوشين قاع ولا ما تردوا 20% محظوظين وفين الحاج يفاق المال يفا سلم يفا الحاج تحلق تنقذنا ما تنقص يوفا المال يوفا 20% شنو يقارب 20% وفين يجوفا وين سميت هي تسد هي ديس 20% هي باش 20% تشار يعني 200 ديسيرات يتكمل 20% وسط 4 هاد الشيء اللي هذه استفادوا هي وفين درجة وينش. حتى وين 20% ويس 4. هم قشر وجر لا تواف هم قشر. يستغلي وهذا قيم وهذا عيط حتى يطير 20% كتعيط. قارض 4 5 إميرة ها 5 20% ويس 5 لا كسمسك أيضا لا هادشي 20% هي تجبر تخسر. إذا في المجتمع كاين 20% محظوظين، 20% وفين، 20% طيبا، 20% تسماهين، 20% قشار، 20% توين، 20% تعيار، 20% تعيار، يخلط tout le monde. Il faut pas s'attendre. Maintenant, il y a toutes les vaches devaient donner du lait, mais quand même, il y a des vaches qui ne donnent pas du lait. Normalement, يعني يعرفون الناس القانون في مستنقرات. يعني خير la brebis. خير نطغات يعني غير تشوش لاباس 50 لتر داخل الفونس. mais quand même الفونس اللي قلنا لاش يسنتوه. اما الكتان لا ترجعش المجتمع كله اللي يعيط، كاين 20% اللي يعيطوا، 80% تصفر يجروا تعيطوا. ما نتايق لا تطبقيني راه في الجزائر لا في مورا وانيني ماني لا شني سي ما تقلا انك هزيك السن إميرا ما لازيك 20% قلنا برك تعيار إميرا لا شي كل 1% تعيار لقى سبيع ريرن سبقا دين طاولي برك وتعيار كون جاني ريفونديكا mais même pas à la hauteur de خاطر رزين 20% تعيار قبل داسنو العرب قبل داسني الرومان قبل داسنو الفينيقيين لا 20% تعيار خاطر خصي تقديم يفكر فيها لا سيد الجزائر الامازيغ يمزورا آلاف السنين. هيميرا يدوحو الوقت تاعك اللي تجوج دار السيما حمودي جرزان يخي يجديش يجي تيغماس يجي سمو قبل هيطاوين يجي يصدر يجي اسمو الزيجان وعلى نظام الزوج يجو ثانا سوق خدمي بعجان ديكول يجديه سايج نيضو نيضو ديك لا 1% سلا الا ما راهم يطيروا السيما التهديرين ولا النظام كله خصني شرع ايضا تراجع برك مني هذا الشيء انتهازي. صح. وانظر نميرة كل النضالات كل الحركات كل الأحزاب كل السلطة برا السلطة كاين مشكل واحد في الجزائر، لا يقول لك لا مشكل دين لا مشكل أخلاق لا مشكل أمازيغية لا لا مشكل الانتهازية. عكس الانتهازية لو قد قبل الجزائر. mais لكن اللي يجيك سيتي العمر نص ديال الامازيغ سيتي العمر نص شوية سيتي العمر نص ديال لا سيتي العمر نص ديال الاستقلال سيتي العمر نص كان اللي يجي تنقازي التاوس حقي مبقيتش كتجيب هيرو. يعني راه كلنا خصنا نشاد هبشن نشاد خبشن لاش ما خصنا دوش كتقول الناس وديك نفهموا في الناس ها ولا مور تبور حتى يخصك يخدم خصني زعما كل دغمي وظفوا واحد زواليج خصنا دغمي تونسيان ديالنا وساوي مرحة وسرحه. اما متمازيغ سيطر الفلاس الانتهازيين. Le sujet est clos. نسبة كبيرة للانتهازية. قارن عادي يسمى يشاوينايا تروحان مهما يروحوا يولوا ماشي قرر لك عباس عيسى جرموني. يعني خصنا نروح ولا شنو من هاي نظريت باللي شاويين وتنتنشا وإنما في راسنا مزمور هزمور في قرص زمور خاطر زمر لاباس هتلاوى لاباس سما ناس زمور زمر يعني حقدر يعني يقوم لا فيه تعش 40 قرن تنغرضي برد 40 قرن تنغرضي من 10 20 قرن تنغرضي عيسى عطوط 20 قرن وغيرها ما لا شوية يزمر لا في قلا سي زمر في النس يعني يقوم ديما ديولا سي القدر النس سي يمرسانا النس يمرسانا قلا الصحة الرشاوية زيد دي دول العلوم ديال الحفصية كلا قارن يمرسان السبيطار مقرن العالمي الذي مراكش قارنس يمرستان يعني وزارة الصحة قررت إمرستان يعني إمرسان أكو إمرسان لا كسر إمرسان أنا يقلع فول الصحة إمرسان ماهوش تزمرت mais تزمرت مقبولة لأنه السوق زمر هذا في اجتهادات الأمازيغية الحديثة. أما لا قرر شاوية قرر مهما يروح يعني يولي الصح هاك زمور تبيطو هذه قيم ديسقي toujours اش يقوسان دق الراح يكلو شاوي ولا لاباس منا ندفنيه ومنن يسمى منايا باللي نمشي نمير طول نهائيا ودوي الخبر انا كيصدر بدا يخمس انا كيدها الشاوي انا كيولى ديال ولد سي العدم لقاه نقدر نقول الروتور الكاهنه المشكل الكبير يديها الشاوي يديا وشاوي يدي تيدا الشاوي كاع برا الشاوي ودبر الكاهنه ودار سيمور وما هريتيهم ضلت هاتيني ما تاهيين دايما تاهيين ليها روايو خاطر انت توليش انت روان سيكلام الزنزن ونزين براس انت ما هكا ذكر زوج. والتبية الطياس ديال الغبار الطياس غيورا مالا تي قلنا يعني دولا وانيني نسني ماني لا اي امور النغماني قلا اي مير النغماني قلا اقغمير النغماني قلا اغيا النغماني قلا وهذه ولا ديس لاباس الحاصل تيقول نوذا شاسنين نتهنى خاطر كنو يسين غرسن يسين يايقوقذن السيرة هذا يتماثل وإنما روحنا مدينين مشينا غروم مشينا قليل نطوفيس تليلاي كذا تونا رخصاص نطمزين تو نيرذن الحرشاية تبسيس ذمربز ذوك حرار ذوك قدر ذوك قرزاين ياكل تونا اسي عشان ندير الرطوبية وفين الحرير وفين الدغداغن وك الصيزاي وهذا الصنوة حسن أكين دويتشين بقيتش ندوايا ديني من قارش بونافع يعني نقار يعني نقار 10 8 ما كيس نقار ايوا يدين الصلصاي واحد الصوت يعني راه كينغي هذا جاي ما غاديش اولي نمشي كينغي كينغي. ولا توثاين وثلاث المنطقة نمشي نخلص سيول امي ينقز فلك دق دق عيط قرقب كذا لاغي وكل وان نشاوي يعني ثلاثة كانت تجد العربية اللهم ربي والنبي والجنة والنار كلمة دينية كسي انت تهز كل تمازيغ ني قهواجي وصنهاجي وبرناجي اللي هي تركيا ني بوجور وجيني نار ومشي نترومي الباقي كل تمازيغ mais c'est des Berbères broyés dans les villes, dans les plaines qui redonnent à nos frères arabophones, soi-disant arabophones، هما مازالوا berbérophones، mais يعتقدوا روحهم تطوروا ويصير وقت الفينيقيين. نهني رفدن دوال من برا قد تا فينيقي قد تا رومان قد تا عرب ça constitue ce qu'on appelle le dialecte arabe. Tel n'est pas arabe du tout. C'est du berbère broyé. Mais c'est du berbère bâtardisé contre l'authentique berbère de vérité qui tient à ce jour, à nos jours, dans les montagnes et dans les grottes, avec force d'existence. ماني قلنا زمور تايا ما ذا قلنا ميرا المشكلة مقران ديالنا ديغل الله مقص يرجيت في الكيغ ماني هات ناف لازم الرز داخل ميغل هذا نستري يرجيت ما هو ذا يرجيت وهذا ليه مقص هتا هنصوف في اللاس برك وذكرت كل هرجين ودي بان الكانون ونسمزلتنا ونتشونس ان شاء الله ذاك يعني همسات مقران ديك لا يعني راه تديس الهواء يذهب الله هاف بدا رقص وحدس يعني وسالا نبدا ندير ونرميها قسم ونغنى ونسنا ونري ونقولنا ان شاء الله. ومن قرنك عاد قرن عبد بن فرناس العالم الفيزياء انت ديال الكروه نواظر انت ديال ديار في التكلم شي اللي راه مزيان في 66 نقرا العالم قرن ديال الاندلس العربي العالم العربي الشهير عباس بن فرناس مشي له قدام راه مزيان في 66 67 اسلام ولاين رياض يمكنليش انا عباس بن فرماس لا بسي فرماس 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 يفرمسو ما داش خدا التعرف هو ذا يخدم من قيمة خدمة في الناس داور هذه 1983 يروح دقلين الدكتور الناصري اسبانيا سن زريبي رويت سعادة مولود يجي سنة يقرني نمشي نوفالي لارشيف باللي قال العوامين اساسيين لجميع التعليم الاصلي وراه قال عباس بن فرناس هذه اللي تشاوي هادشي فين دي اسبانيول ديال الارشيف نسم قال ناس عباس بن فرناس ولكن امازيغ فرناس ودنيش فرناس داك لنا بصح حنا امازيغ كيقال كيما نمشي لها نسالفا قرا في الارشيف من اسبانيول ديال قديم شنو نسيت تعوض غام بنهاية السبعينات بداية الثمانينات يضربوا خمسة دي اسبانيا يعني 82 83 نرعو بهم سالت نشوف لي ربي غاسر ندير مير القراية ناخذ ماضي ولك لا في 78 خرج الدار هي شي نتو دايش بدنا داك سيطايا ما هي جدا سنة يقارن زيكي كيدر جدا سنة يقارن الحارس بردود امان ديال البرود ثلاثة رقم مثل بردودي الحارس يسكن لك في مزرو ازروي التلميذ 920 متر يعني الظل كذا بوسيما دي غاسان زريبة الوادي يزرع الشزيزة محسوب الزر الاولى كامل تكفوا المزروعيه الزروعيه تسمي غاسان ما كان غير قبلي قال ناس زرون بردود ريني راهي لما دي ساقلا زيك تقديم كيرو ما لا يقارن بعيد حارس بردود يسكن دينا رزق لي مولي حارس بزايد يعني حارس شنو حارس رعوف مولي تغطى السور وديه كواسيك في مصر وديه هو وبركاي. تزحزحنا كي نقال باش ديوا خاطر خوها شكاف الناس. انت ريزك كاع مري عنده 80 سنة يتعب يغلب الدراوي يرزق ربي وليد الخير دويرين. اي ما لا ديال قويت عيب يتخمم انما ربي ربي يعني سوتي كبيت ربي هذا الصرصريف السود ما غيضرن وهذا مش هو ذا لير هذا المومي هذا المومو وذا لير اللي بصح صاحبي اسكا لا طول كل صح على بالك غير تعرف السكر تكرر تسوت خاطر les tendons تدخل les genoux تدخل les rotules تعيب لاباس. اما لا هذه في l'anatomie je suis pas médecin pour dire mais pratiquement في la réalité c'est ça. Oui. ما لو دير كويت تغليفه زينين بلاعزر ما تخمم يخمم يخمم انما طراك السور وسيقيس السود دكوا ما سوري يسموش وسقنا مليح ما نكبوش في حتى مشى ايدي دايا والديناصور خير لا هاوي هو القسمة ديال هو جيت انك صادوني يعدر وبحتات قال في املوس سوق ملوسي ولا القاغي ولا غير ملوس ولا يولي غير يزمر ولا يولي غير يكره كل طول ولا يدير الفوليوم غير شنو يديد ثلاثة كل يديد هاميني غام مني غير قران يدير يدير خل ثلاثة ولا اربعة يدير واني نشوف مليح وسميس داخلها بيوت شغلانيش وهادو على الانتيريور ني غير نقارن شني شغلانيش كابين هاي كابين شيكان en quelque sorte. ما لا واحد يعني يدي نجح يخلطوا الدين يخلط مقرا يخلط يكرم قرا انك صادوني انما راه الدور خلط غير اللعبات اللعبات في عزت وهذا يقوم به غامرسي انما نتسميه يصلح مش تبغى انت انا عايشه انت انا عايشه سنان وهذا الشنهم نتايا هاي هاي لا بغا هذيك تسمى يموت هذه ما تيجي هاي بغا انما هذا تشوف حي كرمة راسيني يجرب هي يدير ديني مقرر دي راجل اللي قلا وغبار وقد يتشاد تزول يعني دي قلنا سي زرواندين يقو غبار باش هذا الخيمة نمس في الغبار يفهمنا ودي خمسة بلي لا فيتاس غبار ربما تعدى حدود وتنقلب للضدود هي ساميني تيخمس انت الناس يصل بما نص فرصة مليح يرى ما نسوق الناس نحسك في مزون باش غادي يجرب ليسي لو فول لا ايروديناميك نتا يرفي غبار يقول باش غبار يرفز رواس ما غادي تضربني الشولين يضد يموت خلاص الحارس بردو ما ندربرو يعني سيدو قد يروى يفرق ربي خصني يتفرق هذه قرن راسي راه فروخ لو تسلم جميل هي مين يجيك ديال الحكم الديني قارن زيك في ياما قرين ومين يجي تقلين يجي زيك سيك قلين قارنا ولا الحكمة يعني نتمنى وين في غسار نقارن ابو سيمان قارن يزدرنا مشان في غسار نقارن امي فراخ فرفرنا امي فراخ يعني طموحين هي يداود هاي يداود كنا نقصوا في هنا نخرج صراحة صالحه برك المشاكل اتشدو الداود اتشدو الداود كيف كيف قرن برلين يعني تقلي قمشه برلين يبررني لما ومين هي ما تكلف لا سيني في مثل مصوبولي وكيني هي عمر ما الا يعني ورزق من الزبابات طبعا يا ما.